ضلع کیچ کے معروف مذہبی شخصیت اور جے you I F کے تحصیل جنرل سیکرٹری مفتی شاہ میر عزیز بزنجو کی رسم سوئم ان کے آبائی گاؤں پیدارک میں ادا کی گئی، جس میں تعلیمی افسران ممتاز بلوچ، سعید احمد، مسعود گچکی اور دیگر افسران و اہم شخصیت نے شرکت کی، جبکہ ایف سی پیدارک ونگ کے آفیسر، نیشنل پارٹی کے مرکزی فائنانس سیکرٹری حاجی فدا حسین دشتی، لالا راشد دشتی، آل پارٹیز کیچ کے قائدین سمیت مختلف سیاسی و سماجی شخصیات اور عزیز و اقارب نے شرکت کی۔ اس موقع پر حاجی فدا حسین اور سردار عزیز احمد بزنجو نے مفتی شاہ میر سے متعلق وش نیوز سے گفتگو میں بتایا کہ بلے اللہ ءِ فضل و کرم ءَ چہ اے چک بوتا دائم و آئی ءِ رجحان چون آئی ءِ مذہبی بوتا۔ ما وقتی آئی ءِ چیزاں دیتا تو ما آئی ءَ برتگوں کراچی ءَ مدرسہ ءَ۔ او آئی ءِ روگ ءِ سرا اللہ مارا شمارا درستاں صبر بداں۔ من نہ سمجھی آ ایوکا منی چک بوتا، من سمجھی آ درہیں مسلمان و اسلام ءِ یک فرزندے بوتا و آئی ءَ وتی جان پہ اگر اسلام ءِ واسطہ اے وڑی ءَ داتا، منا با فخر ایں۔ کہ مفتی شاہ میر ءَ گوں مئے نزیکی یک دو فیصلہ باز بوتا۔ بچہ مرچیگیں اے سوسائٹی خاص کر ادا بلوچستان تہا تو نشتگ ئے، ادا چوشیں مردم پیدا کنگ صداں سال لگی۔ او منی، ترا باور کن، آ شپا ما اے حال اشکتا، من جند یک بلاہیں یک اذیتے توکا بیتگاں۔ ہر کسا کتا ای آئی ءَ اے معاشرہ تکا اے سوسائٹی ءَ را یک باسکے برتا۔ بچہ ہر مردم ادا مرچی جنجالان توکا، ادا سرکار و نے، حکومت نامے چیز نے، ادا دگرانی کنٹرول ایں۔ شرکا نے یو سی پیدارک کے سابق ناظم مفتی شاہ میر کے والد سردار عزیز احمد بزنجو اور خاندان کے دیگر افراد سے تعزیت کا اظہار کیا اور ان کے غم میں شریک ہوئے۔ وش نیوز، کیچ، بلوچستان۔